ادا، هي منهنجو گڏهه گاڏو بيٺو ٿي، هن جو خيال ته ڪجانء. گڏهو نه ٿئي، مون کي ڀائرن وانگي پيارو ٿئي. اڙي اڃا توکي پراڻو قرض ناهي مليو. ابي کي مليو قرض جو مون کي ملندو. اڄ هڪ هڪاڻي ڪري ٿو اچان. چاچي سلام عليڪم. ڪاٿي آ توارو اهو شهزادڙو مڙس؟ ڪمن پٽ، هو ته ٻاهر ويو آ. نالي جو ڀاڳيو آ، باقي آهي سڌي سئين اوندهه. ابي جا پيسا کائي وتي ٿو خچرن وانگي گهمندو. چاچي اچي وئي نه مون کي غيرت ته مڙسين کي هاف فرائي ڪرائيندومانء، هاف فرائي. ڪمل پٽ، توکي توکي تنهنجا پيسا ڏينداسين، پر ڪجهه ڏينهن جي لاء اسان کي مهلت ڏي. روڪ ڏيندينء؟ اهي مڙس ۽ توکي لفظ پڪا ٿي ويا آهن. بس مهلت ڏي، تڏهن ته اڄڪلهه ڪو لاڙڪاڻي ۾ ڪو ڪنهن کي قرض ڏئي ئي نٿو. ها ڏين ٿا ميٽر تي، باقي ائين ته ڪو ڪنهن کي پئسا ئي نٿو ڏي. هاء هاء، پئسن وٺڻ وقت ته توهان زال مڙس رانڀوٽا پيا منهنجي ابي کي ڏيو. هينئر هينئر ادا تنهنجا احسان آهن، 22,000 مان توکي روڪ ڏئي ويندس. ابو مون وارو توهان جي در تي جتيون گسائي گسائي مرندي مري ويو. ٽيڊي پائي تري تي ڪونه رکيوس. حقي ڳالهه ۾ ته ماريو ئي تو ۽ تنهنجي مڙس آ. منهنجو ابو جيڏي مهل به ڏينهن تتي ۾ توهان ڏي پئسن کان اچي، اهي ئي ڏٽا پيا ڏيوس. ڏينهن هڻي وڌس، پاڻي به ابي جي وات ۾ نه ويو. اهي ابو مري ويو. ابا! توکان ڄائوس ابا، تو جهڙو پيء مون کي ڪونه ملندو ابا. هاڻي مان ابي وانگي چريو ناهيان جو توهان جي در تي گوڏا گسائيندس. مان وڏو اٽڪلي آهيان، اٽڪلي، اٽڪلي. هاڻي مان ڪا اٽڪل ڪندس. ڇا کڻان؟ سڃن جي گهر ۾ ڀڳل پيٽيون ڇا کڻان؟ ڪو ٿانء به چڱو ڪانهي نه جو کڻان. او! هيء جو آهي. دشمن جي دانگي ڀڳي ته به گنج آ. هيء ٿو کڻي وڃانس. چاچي، چاچي ڇاهي جو گڏهه مون کي ڀائرن وانگي پيارو آ. ڏسي ٿي ته هاڻي سيء اچي ويا آهن. سڄي رات مون وارو گڏهه ڪن ڪيتا ڪري هين هين هين. مون کي ٿو چئي ڀاء مون کي سيء ٿو ٿئي. هيء رلي مان پنهنجي گڏهه تي وجهندس. ابي جي نشاني آ. گهٽ ۾ گهٽ سيء کان ته بچي پوندو نه. ۽ ها جيڪڏهن مون کي سيء لڳو نه ته گڏهه تون سرڙي لاهيندس. اها ئي رلي پاڻ کي ويڙهي سيڙهي سمهي پوندس. ڪمل، ڇڏ رليء کي، توکي تنهنجا پئسا ڏينداسين. ها، پنهنجي رلي تي ڪيڏو ٿو احساس ٿئي؟ ابي جي پئسن تي احساس ٿئي ٿو؟ هاڻي هر چڪر توهان جي گهر جي ڪا نه ڪا شيء کڻي ويندس. جيسيتاڻي منهنجي مرحوم پيء جا پئسا نه ڏيندينء نه، تيسيتاڻي توهان جي گهر ۾ اها ڪارروائي هلندي. چڱو چاچي، ۽ سيء به ڏاڍو ٿي ويو آهي. ڪمل، ڇڏ رليء کي. ڇڏ. پٽ، ڏس، اها رلي آهي اسان وٽ هڪڙي. اها به توهان وٽ نه هجي. مڙسين کي ته کڦن به نصيب نه ٿيندو. ڪمل، ڪمل، ڪمل رلي.